السلام عليڪم نمستي مان آهيان توهان جو استاد جئه پرڪاش. پيارا ٻارو جيئن ته پاڻ پهرين ڪلاس ۾ پڙهي رهيا هئاسين زيرون، اڄ اسان جي ڪلاس آهي پيشون. ٺيڪ آ ته سنڌيء جي پٽي جون پيشن واري پٽي پاڻ پڙهنداسين اڄ. شروعات ڪيون ٿا، اچو ته الف پيش او، بي بدڪ بي پيش بو، ٻي ٻڪري ٻي پيش ٻو، ڀي ڀت ڀي پيش ڀو، تي تارو تي پيش ٽو، ٿي ٿيلهو ٿي پيش ٿو، ٽي ٽوپي ٽي پيش ٽو، ٺي ٺونٺ ٺي پيش ٺو، سي ثواب سي پيش سو، پي پڳ پي پيش پو، جيم جوتي جيم پيش جو، ڄي ڄڀ ڄي پيش ڄو، جھي جھرڪي جھي پيش جھو، ڃي مڃ ڃي پيش ڃو، چي چنڊ چي پيش چو، ڇي ڇٽي ڇي پيش ڇو، هاء حجام هاء پيش هو، کاء خچر کاء پيش کو، دال در دال پيش دو، ڌال ڌوٻي ڌال پيش ڌو، ڏي ڏيڏر ڏي پيش ڏو، ڊي ڊيل ڊي پيش ڊو، ڊي ڍڳو ڍي پيش ڍو، ري ذرو زي پيش زو، ري ريل ري پيش رو، ڙي ماڙي ڙي پيش ڙو، زي زنجير زي پيش زو، سين سيٽي سين پيش سو، شين شينهن شين پيش شو، صاد صندوق صاد پيش سو، ر ضعيف ظ پيش ظو، ت طوطو ط پيش تو، ر ظالم ظ پيش ظو، ع عينڪ عين پيش او، غ غليچو غين پيش گو، ف فانوس ف پيش فو، ڦ ڦيٿو ڦ پيش ڦو، ق قلم ق پيش قو، ق ڪتو ق پيش قو، خ کٽ خ پيش خو، گ گڏ گ پيش گو، ڳ ڳيرو ڳ پيش ڳو، گھ گهوڙو گھ پيش گهو، ڃ سڱ ڃ پيش ڱو، لام لڪڻ لام پيش لو، م مس ميم پيش مو، ن نٿ نون پيش نو، ڻ وڻ ڻ پيش ڻو، و واڍو و پيش وو، ه هرڻي ه پيش هو، همزو خالي همزو پيش او، ي يڪو ي پيش يو. پيارا ٻارو اهي هيون اسان جون پيشون. ياد رکجو ته پيشن جو آواز هميشه ڪيئن هوندو آهي؟ او، بو، ٻو، ڀو ته اهي هيون اسان جون پيشون. پنهنجن ٻارن کي سنڌي پڙهايو، سنڌي سيکاريو. مهرباني.